خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر پسنی سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ریحان بزنجو سے۔ مچھلی بیوپاری خلیل بختی نے پسنی پریس کلب میں پریس کانفرنس سے خطاب میں کہا کہ سندھ کے بی نمبرز کشتیوں سے کمیشن لینے کا الزام بے بنیاد ہے۔ ہمارے کاروبار کرنے کے تمام ذرائع بند کیے گئے۔ انہوں نے مزید کیا کہا، آئیے آپ کو بھی سنواتے ہیں۔ ما کاروباری مقصد مردمے آں ادا، ہر کسر کاروبار حق استیں اور ایشاں مئے سرا یک ضدے کتا، مارا کاروبار نیلگے بس ہمشانی گپیں، بس شمارا کاروبار نیلیں۔ اے بس ایشانی ضد داشتا، ما شمارا کاروبار نیلیں۔ منی سجیں لانچ کار، سجیں چیئر بھی معلوم ہے، فشری محکمہ بھی معلوم ہے، منی کرا کجا لانچ اتکگاں۔ اگر بی نمبر من نامہ گرگ بیتا، آئی ءَ ہرچی کنش، منی ما اجازت ہیں، منی کرا بی نمبر ڈونڈا نیستیں۔ زندگی ما ہمے پیسہ ہمدا لگائینتگاں اور ایشی ما سندھیا بھی نیلیں، ما دگہ کاروبار بھی شما نیلیں، ما بکنیں چون، ما کجا برویں؟ ما ہمدے مردم ایں، ہمدے باشندہ ایں، مارا کدی گوشاں شما سندھیا نیلیں، ما جو اے لانچا مئے وام آں، مئے وامدار آں اے مردم، برو جست بکا پشتا تحقیقات کا، اگر مئے وام شانی سرا نیستاں، پیسہ نیستاں، ما کاروبار مئے سرا اگر حق نہیں تو مارا بگوشے۔ ما کاروبار کت نہ کنیں، ادا مارا گپ بجنیں، بگوشے، واضح کنیں۔ حق دو تحریک لہتے مردم ادا پسنی ءَ گوشتا، خلیل بی ایف ڈی، بی نمبر ءَ استیں، آرگائیں، چلائینگائیں، منا الزام جنگائیں۔ منی لانچ چلگائیں ادا، درو بی ایف ڈی نمبراں، بلوچستان نمبراں۔ ما پدا یک فشری افسری ءَ بھی جست کتا، ما آئی سر راہ داتا، آئی ءَ جست بھی کتا، بی ایف ڈی نمبر ءَ ما کاروبار کنگائیں، ما بی نمبر ادا نیارگائیں، منی بی نمبر نیستیں اور منا الزام جنگائیں حق دو تحریک والا مردم۔ ما آرگایاں، منی ٹوٹل لانچ اشاں، منی لانچ ءَ واضح کناں، پیش داراں بھی مردماناں، منی در بی ایف ڈی نمبراں، منی بلوچستان نمبراں، بلوچستان نمبراں، منی یک ٹرانسپورٹے چلگائیں، ٹپالے آ بی نمبرے، من نگوشاں بی نمبرے نہ، بی نمبرے، منی رو ٹرانسپورٹے، اداں چہ درکے پسنیا، رو منی آوندا مال خرید کن، مالا زیری کاری۔ ما اے کاروبار کنگائیں، اے گوشگایاں، خلیل کہ سندھا چہ بی نمبر آرگائیں، اے بتا کوری کنگائیں، اے کنگائیں، منا اے حق دو تحریک چند مردم الزام جنگائیں منارا۔ منی کرا بی نمبر ڈونڈا نہیں، اگر بی نمبر ڈونڈا گتا، منی نیما چی شمارا اجازت ہیں، شے بندے شر، ٹکر کنے شر، ہر کس ہرچی کم بکن۔ من برحال اے لانچ آرتگاں، اے فشری محکمہ ءَ بھی معلوم ہے، منی درست بی ایف ڈی نمبر آں، من فشری افسرے ءَ بھی من وتی چے داتگتاں، منی بی ایف ڈی نمبر آں، در مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔